فرشتے نوری مخلوق ہے نا، گناہ کوئی تاں نہیں۔ فرشتے نوری مخلوق ہے، لیکن گناہ نہیں کریندی۔ لیکن میرے رب دا اعلان ہے، ان اللہ بالناس لرؤوف رحیم۔ او میرا پیارا بندہ، میں فرشتے نال وی اتنا محبت نہیں کریندا، نہ آسمان نال، نہ زمین نال، نہ چرندے نال، نہ پرندے نال۔ ان اللہ بالناس لرؤوف رحیم۔ میرا بندہ، میں تیرے نال سب توں زیادہ محبت کریندا، سب توں زیادہ محبت میں تیرے نال۔ لیکن او بندہ تھی تے رب نے سارا کجھ ݙکھا ݙتے، بے وفائی ݙیکھو۔ جیں اکھیں ݙتن، ہتھ ݙتن، بندہ آہدے میرا کمال ہے سی، میں چودھری بݨ ڳیا، میرا کمال ہے، میں اتنا زمین بݨا ڳیا۔ رب نہ چاہے ہک حرقہ تاں بݨا، ہک دل تاں بݨا، ہک وقت ٹکر تاں گھننا۔ 500 روپے کوں چھوڑ، 1 روپیہ تاں کما تے ݙکھا۔ میرا رب چاہندے، نحن نرزقک والعاقبۃ للتقوی۔ اللہ آہدے توں ایمان گھن، اوندی بدولت میں تیکوں رزق ݙیندا رہ ویساں۔ لیکن منگ تاں سہی، میرے سامݨے آ تاں سہی، کوئی ݙکھ سݨا تاں سہی۔ میں رب شہ رگ توں زیادہ قریب ہاں، جیندے توں ویندا کھڑیں او کجھ نہیں کر سڳدا، میں کنوں منگاں، میں سب کجھ ݙیواں۔ ہک ڄٹ آدمی، بزرگ، سفید ریش، کم زیادہ نہ کر سڳدا ہا، گھر دے وچ فاقے چلدے پئے۔ بیگم نے آکھیا کہ ونڄ کجھ کما آ، ٻنہیں کوں 1000 روپیہ ݙیوہاڑ ݙیندن، تیکوں 500 ݙے ݙیسن۔ اڄ کل دے دور دے کجھ نہ کجھ مل پوسے، چلھا تاں چلسے۔ ٻئے چار روٹیاں کھوسن، ݙو کھوسن، اساں ادھی کھا گھنسوں۔ ٻئے گوشت پکیسن، اساں دال پکا گھنسوں۔ جیلے ڳئے ونڄ تے مزدوریں نال ٻیٹھے، لوگ ہن، جیکوں آکھیا کہ میکوں گھدی ݙے لو، تھوڑی مزدوری چا ݙیویجو یار۔ جیڑھا مجبور ہوندے نا، او مجبور ہوندے۔ مجبور مجبور ہوندے۔ اوندی دل دی آہ عجیب ہوندے، او نہ کہیں کوں ݙسا سڳدے، نہ کجھ کر سڳدے۔ او ہک ݙیہاڑ گزر ڳئی ہے، کوئی نہیں گھن ڳیا، ݙوجھی ݙیہاڑ، تریجھی ݙیہاڑ۔ ایویں رستے اچ ڳئے تے اللہ دا گھر کھڑا ہا، اوندے اندر دھربا تھیا کھڑا، اندر ونڄ ٻیٹھے، دھربے کوں صاف کیتس، ٻہہ تے ایویں اتے ݙٹھس، میرا سوہݨا رب آ، تیکوں پتہ ہے میں کتنا مجبور ہاں، میں تیرے گھر دی صفائی کیتی ہے، مزدوری توں چا عطا کر۔ میرا رب آ، میکوں کوئی دنیا دا کوئی انسان گھن تے نہیں ویندا۔ اللہ نے آواز ݙتی، میرا بندہ، توں پہلے ہی بھلیا رہ ڳئیں، پہلے ہی میں ݙیندم، ہݨ ہی میں ݙیساں۔ ونڄ اپݨے گھر۔ جیلے گھر شام کوں ڳئے، ݙٹھس تاں گھر دے اندر ٻاہروں دھواں نکلدا پئے، مختلف کھاݨے دے ذائقے آندے پن۔ کنڈی کوں دستک، کنڈی کھڑکائیس، اندروں بیوی آئی ہے، اوں آکھے، خیر ہے، بھلا تھیوی، اپݨے گھریں دے کوئی کنڈیاں کھڑکیندن کیا؟ اوں آکھے، کوئی ڳالھ نہیں، میں بھل ڳیا۔ میں آکھے، پتہ ہے کہ ٻئے دے گھر تاں نہیں میں آ ڳیا، میرے گھر تاں ہئی کشا کنا۔ اے تاں مختلف کھاݨے دے جنہاں ذائقے آندے پن۔ اوں آکھے، اندر آ۔ کوٹھے اچ گھن ڳیا کہ ݙیکھ سارا بھریا پئی، جیڑھا بندہ ݙے ڳئے، او ایہو پیغام ݙے ڳئے۔ او آکھیس، میرے او بندے کوں آکھ ݙے، او میرے ٻاہنے کوں آکھ ݙے، توں او مالک دا ایویں کم کریندا رہ ونڄ، او مالک تیکوں ایویں عطا کریندا رہ ونڄ۔ سبحان اللہ۔ مالک ایویں ݙیندا۔ مالک تیکوں جھک تاں ݙکھا، جھک تاں ݙکھا۔ بنی اسرائیل دا دور ہے، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام پیغمبر ہن، انہیں دے لوگ آ ڳئے، آ کے سوہݨا، اے جیڑھا بندہ ہے نا، اے نہ ککڑی چھڑیندے، نہ چلے چھڑیندے، جیڑھی شے ملدی ہے چوری کیتی تے چئی ویندے۔ ساکوں تاں پٹوائی کھڑے۔ انہیں سمجھایا، اوں آکھے سئیں آئندہ کنا کر۔ ولا ݙوجھی دفعہ، تریجھی دفعہ، جیلے تریجھی دفعہ آیا، حضرت موسیٰ علیہ السلام نے آکھے، ایکوں ملک کنوں، اپݨے علاقے کنوں کڈھ چھوڑ۔ ہݨ توں اتھاں نظر نہ آوی۔ اوں آکھے ٹھیک ہے۔ او نکل ڳئے، ہک جنگل اچ ڳئے، بیمار تھی ڳئے۔ اتھے ہی کہ ستا پئے، بیمار اتنا شدت نال آ ڳئے، اے ٻئے کئی کائنی، زمین دے اتے سر تے آسمان دی طرف ݙٹھس، آکھے، میرا سوہݨا رب آ، اڄ میرا کوئی رشتہ دار نہیں تھا، میرا کوئی بھرا نہیں، میری ماں کائنی میکوں تسلی ݙیوے، میریاں بھیݨیں کائنی میرے اتوں گھولو ہولو تھیون۔ میرا سوہݨا رب آ، تیری ذات ہے یا میں کلا ہاں، اڄ تاں اعلان چا کر، اڄ تاں میرے نال صلح چا کر، معافی ݙے ݙے۔ ایہا ڳالھیں کریندا پیا، روح پرواز تھی ڳئی اس۔ اللہ نے موسیٰ علیہ السلام ݙے پیغام بھیڄے، میرا پیغمبر آ، اپݨے علاقے چ اعلان کر ݙے، میرا بندہ فلاں جاہ تے فوت تھی ڳئے، اوکوں ونڄو کفن نہیں ݙیو، اوندا جنازہ پڑھو اور اعلان کرو، جیڑھا اوندا جنازہ پڑھسے، میں رب آہدا پیاں اوندے سارے گناہ معاف کر۔ اساں بندے ہک ٻئے کوں کیا ݙیندے؟ اساں نے کوئی تلاوڑا ہے کہ ایں بندے دے اندر کیا ہے؟ رب ایندے نال کیا کریسے، اوندے نال کیا کریسے؟ اے رب دا معاملہ، بندے دا اور رب دا معاملہ ہے۔ لیکن توبہ دا دروازہ کھلا ہویا ہے، توبہ دا دروازہ کھلا ہویا ہے۔ اگر توبہ نہ کیتی، توبہ نہ کیتی، میں موت آ ڳئی تاں اڳوں جیڑھا جہان ہے بڑا اوکھا ہے۔ وقت قیمتی ہے، وقت بڑا قیمتی ہے۔ اللہ نے ساکوں کاشت واسطے کائنی بھیجا، مال کماوݨ واسطے کائنی بھیجا، دکانداری واسطے کائنی بھیجا، تجارت واسطے کائنی بھیجا۔ رب نے ساکوں اپݨی عبادت واسطے بھیجے۔ رب نے آکھے، عبادت توں میری کر، کم تھوڑا جیہا ثواب توں اختیار چا کریں۔ رب میں تیکوں اتنا ݙیساں، اتنا ݙیساں، تیݙی زندگی وی خوش رہ ویسے، تیݙے ٻالیں دی زندگی وی خوش رہ ویسے۔ مال زیادہ ہووݨ خوشی دا نہیں، پیسہ زیادہ ہے، مال زیادہ ہے، کوٹھے ہن، بنگلے ہن، ایندے نال خوشی نہیں ملدی۔